ناتي معرك عيالي عودنا مخربي كم زي خد كلكي نادو قوي سعينا كم زي عطو خلكي قاقود صبا خفتي كم زي ملا خلكي قاسي دقس بسي مرعى درعى تردكم زي في حد أنا قرأت ورا بودي تنسي كتبه رجعنا خينا ناقش تاجي على ما تردكم سلازي وانجلنيا تهليوا ياو تقول هديو نطرون زي كيف نحكي نحنا ناقش أم تريو كويس أنا توانجلنيا زي اللي تقولون نجاح نقولين أو ركض له سونا أنا نوال سلازي ملالواش كن هادمينا قال لما تقول نجاح تهلون ده نيوت ميتول تحت قورنا نيوت ميتول بس أنا وانجلنيا طفيكم ديوز عادي خلي أنا تصرح لكم وانجلنيا من مكان طفيكم حدني حدي تابع أخوي عددوا هو هنون دلنا زي تأذن ده وقتيكم أمسكنا ناخذ نازل ده قافتكم توصلنا لهم كأفلطوا تاكم تعرف قبلت يعني البوليس كنقتلوا من استوصوا حنت حالتر ጉዳይ መጽሔ ትግራይ ዝምልከት ግፋ እናበልና አቀይልና ንሪኦ ኣለና ኣነ ዝብለኩም ዘለኹ ግፋ ጥራሕ ኣይኮነን ግፋ ዝበሃል ሓደ መንግስቲ ኣብ ሓፅር ግዜ ፀገም ገጢምዎ ዓድን ምክልኻል ኢሉ ይወስዶ ስጉምቲ ሕዚ ግን ኣሕዋትና ተገፊፎም ናብኦም ዝኸድ ዘሎ ኤርትራ ሱዳን ይኸደሉ እዚ እንታይ ይበሃል ቅድሚ 200 ዓመት ዝነበረ ከምዚ ባርያ ምሻጥ ማለት እዩ ስለዚ ሰብና ተሸጠ ግፋ ኢልና ኣይነቃልሎ በትልክዑ ንግለጽ ዝብል ዘሎ ወደ ሓንኩ እነ ደብረጽዮን ትላንትና መቀለም እንደተፈጠረ አናቅም እኛም በሶሻል ሚዲያ ላይ ያየነው ብለዋል። ነገር ግን ከሰዓት እዛ ሰፈር ቪዲዮ የቀረጹት ሰዎች ደግሞ ቤት ለቤት እየዞሩ ስልካችሁን አምጡ እየተባለ ሲበረበር ነበር። ለምን ቀረጻችሁ ተብሎ ይላችሁ በየአካባቢያችሁ የሚደረግ አፈሳ ምናምን ካለ ስልካችሁን አዘጋጅታችሁ ጠብቁ፣ ቀረጹ። ከዛም የሚጠቁም የሚያፍስሰው በፎቶ በምስል ያዙ፣ በቪዲዮ ያዙ፣ ላኩልን። እነዚህ ሰዎች አጭር እድሜ ነው ያላቸው። በቅርቡ ከትግራይ ተጠራርገው ይወጣሉ። የዛኔ ሲያፍስ ህዝብ ሲያሰቃይ ህፃናት እያነቀ ሲወስድ የነበረው ሁሉ ተጠያቂ ይሆናል። ቀረጿቸው፣ በምስል ያዛቸው። እናንተ አሁን ደግሞ ባለ ጊዜ ነን ብላችሁ እያፈሳችሁ ያላችሁ እየቀረጻችሁ ያላችሁ ሰዎች አርፋችሁ ተቀመጡ። ይሄ አሁን የምትደግፉት ኃይል ረጅም እድሜ የለውም፣ በጣም አጭር ጊዜ ነው ያለው። አሁን ተጠራርጎ ጥሏችሁ ከዚህ በፊት ታውቁታላችሁ ምን እንዳደረገ። ጥሏችሁ ኤርትራ ይሄዳል። ከህዝባችሁ ጋር ነው የምትቀሩት። ከህዝባችሁ ጋር ብትወግኑ ይሻላችኋል። ንገሯቸው ለሚያሳፍሱ ሰዎች፣ ለሚጠቁሙ ሰዎች፣ በተለይ እናቶች ሆናችሁ ህፃናት እየጠቆማችሁ እያሳፈሳችሁ ያላችሁ ንገሯቸው። ማለት እኔ እየዛትኩኝ ወይ ምናምን አይደለም፣ ማስጠንቀቂያ ነው። ነገ ምን እንደሚፈጠር የታወቀ ነገር ነው። ህወሓት ረጅም ጊዜ የለውም። ሰላም ለትግራይ ህዝብ። አፈሳ ይቁም አሪፍ ነው። አፈሳ መቆም አለበት። ነገር ግን ትግራይ ውስጥ አፈሳ ብቻ አይደለም ያለው ችግር፣ በጣም ብዙ ችግሮች ናቸው ያሉት። ሰላም የለም፣ ልማት የለም፣ መረጋጋት የለም። ሰው በነፃነት ወጥቶ መግባት አይችልም። የመንግስት ሰራተኞች ደሞዝ እየተከፈላቸው አይደለም። ባንክ የለም፣ ምን የለም። ይኸውላችሁ አፈሳ ይቁም ብቻ ሳይሆን ማለት ያለብን የነዚህ ሁሉ ችግሮች ትግራይ ላይ ያሉት ሁሉ
የሁሉም ችግሮች መንስኤ የሆነው ህወሓት ይወገድ ነው ማለት ያለብን። የፌዴራል መንግስት ህዝብህን ታደግ ነው ማለት ያለብን። ህወሓት የትግራይ ህዝብ በሁለመናው ይዞት ሊያጠፋው ነውና የፌዴራል መንግስት ድረስልን ነው ማለት ያለብን እንጂ አፈሳ ከችግሮች ሁሉ አንድ ችግር ናት። ነገ ሊያቆሙት ይችላሉ። አሁን ያለውን ጫና ፈርተው ከነገ ወዲያ ግን ይጀምሩታል። ሌላውስ ጥፋት፣ ሌላውስ ትግራይን እያወደሟት እኮ ነው ያለው ይውላችሁ። ስለዚህ በዚሁ አቅም ሁላችንም አፈሳ ይቁም ብለን ትሬንድ እንዳደረግ ነው የፌዴራል መንግስት ህወሓትን አስወግድልን ብለን ትሬንድ ማድረግ አለብን፣ መማጸን አለብን። ትግራይ ውስጥ አንድ ችግር ብቻ አይደለም ያለው፣ ጠቅላላ የህወሓት መወገድ ነው መፍትሄ ሊሆን የሚችለው ለትግራይ ህዝብ፣ እረፍት ሊሆን የሚችለው ለትግራይ ህዝብ። ስለዚህ ሁላችሁም እንደዛ ብታደርጉ፣ ህወሓትን ብትቃወሙ፣ ህወሓትን ብትጸየፉ፣ ህወሓት እንዲያጠፋልን የፌዴራል መንግስትን ብንማጸን ይሻለናል እላለሁ። ሰላም ለትግራይ ህዝብ፣ ይመቻችሁ። بمدري بسماي رمت فاسي سكاب وحود نبزوح بهيوت دانيخا عطما سقانا يسبطكم كم زي بالكاب حوت ساقيركا وقنا بربحاخا عوت مرقيخا انبربا ودخز بالتاقانا لاي بعد ما تفرش بن المالي انبربا ودخز بالتاقانا لاي بعد ما تفرش بن المالي سلام نيرو جناب دقسكي عيال سدرا بيتنا مسحقوكي برخان توفر قهري فكي عديك بفخن تفلي نابدرنا برخان لبس لي شكينا يمسلك انشيشي لي حداش درف حتى عندنا يا خزي ما نمسته له قفات طيول قزع بالقصري تقرأت من لساخا قزع لمس يفرح واه حبيبي بروسكي سؤالكم لسه سهل يدخل وإسرائيل متى لنا فقط سهل يدخل already تقرأ كم من جزء عدم إسرائيل خويناتهم سؤال خويناتهم كخويدهم كوزم ساعتهم سلزي كبار له لا سؤال تملست هونقا تشل إن دحريت تملست هونقا تشل لا إسرائيل ليك تملست هونقا تشل إن بل لا تقرأ إن دحريت تملست هونقا تشل سؤال غير خيا برازر لا أخنا قلنا دا سلامنا نسفينا لا أخومي اللي تهتلكمي العنا دا أم جنة نجبر أنا بخز ما سؤالك يا تاك جورمكم لو تاك جورمكم أصلا انت تقرأ أي نتيجة موجود كيف أفضل كابزي ولا متفعلون بس تبقى زانا بوتتكم ناقفكم بقديتها شعري عز جبره كايز متأب حاليزي كايز متأخم مو بحاليزي دم بقوش اللي ما عندهم كحبوس يا أخوان أنا أسألهم كتحبوس يتحبوس جزانا نقري جزانا عسكنا ننجاجر هنا تجاوب الجم تقول دقافي تقامي الزبل حزبي زفتوا تلسب كلها كتت كل غا تقرأ كتت تقاوم يا ولا برا هذا اللي هتقال علي تيجي كم زي إسكاب نو عينك بلون كم زي مسؤول زجال تقال علي نعيم كتكمنيو نعيم كوقعنيو عيدل من كبرز حس كم تقاوم كل غا تقرأ كتت كتقاوم زي دقافي تقامي زبان لا يرين أنا زدقفم زقاوم كبرا حازو تقرأ إنجي تقرأينا تقففت تقرأينا تقتل نمرت على زكالس نمر نتمرت نتبادو مرت سلازي الجمل خون تتوبلوا فيديو مسري هلخو يبصحكم بدم تدامصيكم سوشيال ميديا تريكم عين رئين ولا عند اسلام عليكم ناي تقرأي دم رئيسكم من اسي تقرأي رئيسكم تقربون تشقروا قداي هلن هاي تسقوا نيبر ايبركم زي تسقوا نيبر أنا كم لبيز نقولكم الله حرير زت سعره مسعار يلنا عيد سعرون يقولكم الله دبر برحنا زبط حالي كم على عدو قدوم يتبصون تنقولكم يبو تابعنا نقول كتابنا أزياء زوجر كمهم سبات كسبت استجاجنا عينا هنا بزيت إزاز تقرأي بحال حلافنا بزقولوا له من قديم تقفيفوا منكم نعرف ديكاتهم من سوا إيه إلى عدو تقرأي إيه لا دنقولوا ورويرا لا عدو تقرأي عدو تقرأي زور ورتو دنقول لا بدحري خعابي موت كرمي خيز موت عدي عدو من زغوني عدي عدو عني بيزا كرمي خيز تحني عدي عدو عني بيزا سلامات
دك عادي زي فيديو زي بصلمات خويني يسرح لله أنا حاهم تقلقوا تمجرزين إن دك عادي لكل صوت بس شهر ولا شهر ولا تعودي شهر ولا يتحفتي شهر ولا قفات طويل دك عبيتي سبعلو وسيني يقادن سلسلة دك عادي حدا نير ودني مالتي دختني على عنا قفيفة وسيلو من يوم كهاجر سلام أدون قلا قعزي الأب دون قلا خدي خزك كارا خريان لطور النار أكل مالتي إن دك عادي بعرف فقدنا تقادنا وسترير مانينا لعل عرقت عم تقدم مانينا سأل حكمنا صار موتور سايكل من كسا أسي إن بيتسب بملاقات تكراي 51 عام تاريخ لنا نوري 51 عام مالتي لازم تكراي تشفلقهم من ليغورلي إن دك عادي زي فيديو زي لا كل استخباص حشرنا وروح موصحوا دك عبيتي إن بيتسب بصرو قفا طوطو سبعلو فوتي يقادل إن دك